السلام علیکم، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد وسیم تے تساں یوٹیوب چینل وسیم چائنا گال مارکا۔ اڄ سویر سویر تقریباً 9 the time تھیندا پیا، اساں ویندے پئے ملتان رکشے اتے کوئی مریض ہن، انہاں کوں چا کے دوائی گھنݨی ہے۔ تے ہݨ تقریباً رات کا میں فون آیا تے انہاں کہ جلدی اتنا تھی سڳیا، میں تقریباً 9 the time تھیندا پیا، نکلدا پیا۔ ونڄݨا ہے ملتان۔ امید کردا تہاکوں ویڈیو ساری پسند ہے، سارے نال رہوݨے۔ اساں ملتان ویندے پئے، ملتان دا سفر رکشے تے کریندے پئے۔ انشاءاللہ دعا کریسو اساں خیر امان نال ونڄوں تے خیر نال ول آؤں۔ تے اوویں ہر کہیں اللہ ہر دی خیر۔ تے اساں اڄ جیڑھے ویندے پئے ملتان، اللہ خیر کرے۔ رکشہ ہݨ گرم تھیندا کھڑے، تھوڑی ریس ودھا کھڑے، میں کہ تھوڑا رکشہ گرم تھی آوے تے میں تھوڑے ولاگ دا سٹارٹ کر چھوڑاں۔ تے ساتھ میرا فون تے فون کر، میں دکان تے آ ٻیٹھے، آ تے آ جلدی آ، جلو جلو۔ اللہ بندے فون تے فون کر پئے۔ اساں ہݨ رکشے کوں انشاءاللہ اتھاں ہݨ کک لڳی کھڑی ہے، ٻاہندے پئے ہیں رکشے تے ٻہہ کے سدھا ڈائریکٹ ملتان۔ پہلے کوٹ ادو سویرے جیسوں ولا ملتان چلو، اتھاں جیویں پہنچے تو جیسوں۔ رکشہ سٹارٹ کھڑے تیارے لڳ۔ مارکا ہݨ رکشہ آ ڳئے سامݨے، ݙیہدے پئے ملتان کے تھی کے ول آئے ہیں۔ تے اساں کل صبح تک ڳئے ہوئے ہیں، ہݨ ملتان وچ آئے ودے ہیں۔ تے اساں جیویں کہ تہاکوں پتہ ہی کہ میں ملتان ونڄݨا ہئی تے ول ڳئے کائنا اساں۔ تے میری دکان دے اتے فل کم دا رش ہئی، میں نہیں ونڄ سڳیا تے کزن میرا ڳیا ہئی۔ تے او ملتان تھی کے سامان گھن کے سارا آ ڳئے۔ تے او اپݨی دکان ودا کریندے۔ واقعی سوہݨی دکان جلدی تھی ونڄے۔ بݨدا پئے عارف آباد چوک دے اتے۔ اتھاں سب ہوندی دکان بݨیسی، انشاءاللہ ویسوں، افتتاح کریسوں۔ ول ویسوں۔ تے اساں ہݨ باقی دکان تے پئے ہیں، چس اچ پئے ہیں۔ اگر تہاکوں ویڈیو ساری پسند آسی، سارے چینل ضرور سبسکرائب کرݨے، لائک we کرݨے، گھنٹی نشان ضرور دبیسو تے آل تے کلک کریسو تاکہ ویڈیو ساری عوام تک پہنچ سکے۔ تے اڄ کم دا رش کائنی، بس تھوڑا بڑا کم شم لڳا رہ ڳئے تے ٻیٹھے ہیں ویلھے۔ اصلوں ہݨ اساں گرین ٹی چائے پیتی سے، گرین ٹی ساوی۔ او اس پی کے ول پئے ہیں تیاری۔ صحیح صحیح کردے پئے ہیں۔ تیݙے پچھوں موٹر سائیکل کھڑا تھیا۔ پر ٻیٹھے ہیں چس نال۔ خان، قہوہ پلوا، قہوہ۔ قہوہ چھے قہوہ۔ خان، کتھوں آیا تھا خان اوئے؟ میں؟ ہاں۔ زمین۔ اصلیت دا صاحب، تیری ویڈیو بݨدی پئی ہے۔ آیا کتھوں ودے؟ میں بلوچستان پر۔ وݙیرے ودیا۔ بلوچستان جو خان آیا تے قہوہ ویچا، تھرموس دی قہوہ، تھرموس۔ تھرموس دی قہوہ، واہ، واہ، قہوہ۔ خان پٹھان دا قہوہ پیندے کھڑے ہیں، گودا گرین ٹی چائے۔ تے امید کردا تہاکوں ویڈیو ساری پسند آئی، سارے چینل ضرور سبسکرائب کر لائے۔ ضرور ویسے تو آپ کلک کر دو تاکہ ویڈیو میرے تک پہنچ سکے بآسانی۔ تے اللہ حافظ۔